اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ ہر جاہ استیت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ عزیزین گلین چاروکان، مروچی ہم بلوچی دیوان و پریام شہ اوگانستان ءِ ملین گوشگندا پہ شما شنگ و تالان بیت۔ امیتیں کہ تا گڈسرا گون ہما ہمراہ بیت و گندوک و چاروک بیت۔ عزیزین گلین چاروکان، مروچی لوٹان بہ یک راز و یک مطلب بارا خبر داتگ بیت و گوشتگ بیت کہ باز کٹوک انت پہ ہر انسانی و گیش و جوانتر پہ ورنان انت کہ دلگوشی کننت۔ و اے راز و اے ہبر انچوش انت کہ جوانین سنگت کجام مردم انت؟ جوانین سنگت و رفیق کجام مردما گوشنت کہ ما پہ وتی سنگتی ءِ واسطہ و پہ وتی رفیقداری ءِ واسطہ یک جوانین مردمے داشتگ بیں؟ ہما مردمے کہ مدام گون تا ہمراہ بیت، وہدے کہ توار جنئے یا لوٹئے و پہ آئی نیاز پیدا کنئے، ضرورت پیدا کنئے، حاضر بیت و تئی دیما بیت۔ بونہ در مہ یاریت، مہ گوشیت کہ کار دارین یا ہنچوش و پلان انت۔ جوانیں سنگت ہمیش انت کہ گوشتگ بو کہ وہدے کہ ضرورت دارئے کہ گون تا ہمراہ بیت و ہما دموکا ترا آئرا لوٹئے آ بیت، پچے کہ تو باز بے سکی تا استئے۔ و اے مردم و اے سنگت الم وات من کہ بیت و بیتی دادا برسیت۔ اگر اے انچوشین مردم اتی کہ دم و پاسی کرتی کہ اے دم و کترا یا اے دم و پاسا تا دگہ دم و پاسی من کائی، زان کہ اے سنگت پہ تو سنگت و رفیقی نبیت۔ انچوشین سنگتے کہ دم و کترے گوشتی من کائین ولی نیات، گڑا تو زان کہ اے پہ تی سنگتیا درد نوارت۔ ما گجام مردمانا و گجام رفیقانا پہ وت در چیننش۔ باز است رفیق و باز انت سنگت و ہما مردمی کہ گون تا سنگت انت، گون تو رفیق انت۔ وہدے کہ سومی مردم ءَ کہ شمئے نیاما، آ وتی سنگتی ءَ گار مہ کنت، آ وتی سنگتی ءَ گون تو داشتگ بیت و گون نوکیں مردم ءِ ہاتنا آ وتی نند و نیاد ءَ وتی رپتار و کردارنا گار مہ کنت و شموشہ مہ بیت۔ پچے کہ ما گنداں کہ بازیں سنگت و رفیقے ہستن کہ گون ہما سنگت انت، ما گون آوان سکی و سوری تا ہستن، بلے وہدے کہ یک مردمے کیت و نوکینے مئے نیاما پہ سنگتی ءَ گیش بیت، اے مردم وتی راہا زیان کنت و گار بشہ دیمے و روت گون ہما سنگتا کہ نوک آتگی۔ وتی یاتا نہ کاری کہ چینکسا گون من سنگت بوتگی، کجام سکی و سوریاں من گون آئی بوتگون، ولی گون نوکیں مردم ءِ ہاتنا اے سنگتی ءِ راہا زیان کنت۔ انچوشیں مردم پہ سنگتی ءَ وش نہ انت و انچوشیں مردمانا ما دور کناں شہ وتی پانادا و شہ آوانی حدنا دور بیاں۔ دگہ کجام مردم؟ ہما مردمے کہ صادق بیت، راست گوشیت، ہبرے کہ شہ دپا در کنت، ہبرے راست بینت۔ ہر وہدے کہ ہر کارے کنت، آئرا پہ صداقت کنت، پہ راستی کنت، پہ نام و توار کار مہ کنت۔ یا وتی ہبراں تہ ردیں ہبر و غلط مہ گوشیت، دروگ مہ جنت۔ و وتی ہبراں تہ ہما چیزے کہ آئی گوشتن انت و ہما چیزے کہ شہ دپا گوشیت، آئی کاراں تہ ہم دیستگ بیت و چارتگ بیت کہ اے مردم ہمے چیزے کہ گوشیت، ہمے کارا ہم کنت۔ اے مردم وتی صداقت و صادقی ءَ وتی ہبرانا گون وتی عمل و گون وتی کردارانا یکے کنتش۔ اگر یکے برز ات و دگری جہل ات شہ آئی ہبر و کردارانا، اے مردم پہ سنگتی ءَ جوان نہ انت۔ و ای ہبر ہستن کہ گوشتگ بنت۔ دگہ کجام مردم؟ دگہ ہما مردمے کہ تئی رازا مان وتی دلا داشتگ بیت۔ راز و ہبرے کہ تو گون آئی ء دئے، آئرا بہ دلا داشتگ بیت۔ ہر جا گواہ مکن، ہر مجلس و دیوان و نیامے کہ نشت، آ دیوان ء تہا گوں مردمانا تئی رازا مگوشیت۔ مگوشیت کہ فلانی ہنچوش کرت، ای ہبر ء دات، یا من و آ شتاں پلان جاگہ انچوشیں کاری کرتاں۔ ہچ کسی نہ داریت، ولی ای مردم ء دپ نہ اوشتاتگ و دپ نہ اوشتی کرتہ بہ اصطلاح و گواہ کرتہ کہ ما ای کارا کرتہ یا آ کارا کرتگ، ما پلان جاگہ شتگم، ما گون پلانی نند و نیاد کرتہ، ہچ کسی نہ داشت۔ ای مردم ء دپ نہ اوشتات۔ ای مردم نہ توانت کہ وتی یا تئی رازا دلا ساتیت، گڑا ای مردم چون پہ سنگتی ء جوان انت؟ ہچ وشیں سنگتے نہ انت و ہچ وشیں سنگتے نہ بیت۔ دگہ ہم استن کہ باید دلگوشی کنن کہ ای مردمانا زانن کہ ای مردم چونیں مردم استنت، کئے انت، ای کہ ما گون آئی سنگت بوتگن، ای چینکس پہ سنگتیا جوان انت۔ ای مردم کہ ہبر داتگ بوت کہ وتی ہبرا نتوان دلا ساتیت، گڑا چون اتوان کہ تئی رازا یا تئی ہبرا وتی دلا ساتیت؟ ما الم کہ جہد کنن کہ جوانیں مردمانا وتی سنگت داشتگ بین و گون جوانیں مردمانا نند و نیاد کنن و ہما مردمے کہ تئی ہبرا و تئی رازا وتی دلا داریت، ای مردم جوان انت۔ دگہ کہ گپانا گون ہچ مردمے مگوشیت و گون ہچ کس گواہی مکنت۔ ہما بوت کہ پیسرا گوشتگ بوت کہ ای مردمے کہ ہبرانا دلا ساتیت و گواہ نکنت، ای مردم جوان انت۔ دوستی کہ پہ نپ و کٹ مبیت۔ مروچی روچا ما چارن و گندن کہ گون ہما سنگت و رفیق ہستنت کہ جوان انت، وتی سرا دینت، وتی جانا ندر کنن پہ سنگتی واسطہ، پہ رفاقت و رفیقی واسطہ۔ بلے بازیں جاہا گندن، بازیں جاہا گندن و لہتیں مردمانا کہ آ فقط و فقط پہ زرئے واسطہ ہستنت۔ ہر جا کہ زر بیت، آ مردم اودنا وترا رسینیت۔ و جانی سنگتی نہ انت، زری و مالی سنگتی است۔ فقط و فقط لوٹیت کہ وتی وقت و وہدا پہ وشحالی گوازینیت۔ گون تئی زرا، گون تئی نام و توارا، گون تئی عزت و احترام و اعتبارا، ای مردم کہ گون ای چیزان سنگتی کنت و سیالی کنت، ای پہ سنگتی و پہ سیالی نہ انت۔ گڑا مشما جہد کنن کہ وترا شہ انچوشیں مردمانا دور ساتن۔ وترا دور ساتن و جہد کنن کہ وتی چارگرد مردمانا و آ کسی کہ گون ہما سنگت انت، آوانا ہم شہ انچوشیں مردمانا دور ساتن و پہ امان ساتنش۔ دوستی و مول و مرادے جوانیں داشتگ بیت۔ وہدے کہ گون تو شریک انت و شریدار انت، بہ یک راہ تا، بہ یک کار تا، گون تو باید جوان بیت و صادق بیت، حقء ہبرا گوشیت و حقیقتا گوشیت و گون تو انچوش بیت کہ ہر کارے کہ کنت یا ہر چیزے کہ گوشیت، گون تو گواہ کنت و ترا گوشیت، ترا سھی کنت و ضرر و تاوان تا گون تو شریدار بیت۔ ای مردم و ای سنگت کہ ضرر و تاوان تا گون تو شریدار بیت و تئی سنگتی ء باز جوان انت۔ بید ای مردما گون دگہ ہچ مردمے سنگتی و سیالی مکن کہ ہر چوشیں و ناوڑیں مردم و ہر چوشیں مردمے کہ گون تو پہ زرئے واسطہ ات یا کہ گون تو جوان شریداری نہ کرتے، زان کہ آ روچے کیت کہ تئی زر و مالا شہ تئی دستا گیت و تئی آسودگی ء، آسودگی کہ ہچ کہ تئی ہما وشیں دم و کتران شہ تا گیت۔ گڑا ما جہد کنن کہ جوانیں مردمانا پہ وت درچین کنن۔ دگہ ہبر ایش انت کہ گون تو باز مہروان بیت۔ ہما مردم کہ گون تو باز مہروان بیت، باز مہر کنت و مدام دم و کترا ہر جا کہ اگہ یک وہدے شہ تا دور بوت، زنگ جنت، تئی یاتا گیت، تئی سر و سوجا گیت۔ ای مردم جوان انت۔ و آ مردمے کہ اگر دم و کترے شہ تا دور بوت و باز بیال بوت، زان کہ آ ہچ پرواہی نداریت، پہ آئی ہچ ارزشتی سنگتی نداریت۔ ما و شمارا واہند شان چشین مردمانا پہ امان ساتیت کہ پہ زرہ واسطہ یا پہ وتی نپ و کٹ واسطہ یا کہ پہ مشمئے نام و توار واسطہ گون شما سنگتی کننت۔ دگہ گجام مردم جوان انت؟ ایمانداریں سنگت، کسی کہ ایمان داریت، ایمانداریں مردمی است، آ ہبرے کہ پہ دپ گوشیت، پہ دل ہما کارا کنت و آئی باور و یقین باز انت۔ و کسی کہ دیندار انت، دیندار و ایمانداریں مردم و سنگت پہ ما باز جوان انت۔ مئے سرا اثر کلیت و ما اگر گون چشیں مردمے نند و نیاد کنن، ہچ مردمے، ہچ استمان و ہچ راجے تا کسی نتوان کہ مارا ہبرے دنت، پچی کہ مئے نند و نیاد گون جوانیں مردم انت۔ اگہ ما ای وتی نند و نیاد باروا باز جہد کنن، مئے جند جوان بنت، مئے چارگرد مردم جوان بنت، مئے لوگ مردم جوان بنت، مچ شہ مئے نیمگا دلجم بنت کہ ما گون جوانیں مردمانا نند و نیاد دارن۔ پہ سنگتی واسطہ بازین و جوانین ہبر استنت۔ ای ہبرا شہ وتی یاتا مبرن کہ انسان ہچ وہدے بے عیب نبیت۔ ہچ انسانے بے عیب نہ انت۔ ہر انسانے شہ وت یک عیب زلری داریت، یک ردیں کارے توان کنت، یک ردیں کارے شہ دست ء بیت۔ گڑا ما نتوانن کہ آ مردم ء ملامت کنن و گوشن کہ ہمے مردم بس ای پہ ما جوان نہ انت۔ آئرا چارن، گندنی کہ ای کار یا ای ردی شہ چی وجہ، شہ چی واسطہ شہ ای دستا بوت و ای کارا کرت۔ اگہ ما شما ایشا ہنچوش جہد کنن کہ ای مردم کہ انو یک ردیں کارے کرت و پہ مئے فکرا بین کہ ای دگہ پہ مئے سنگتی ء درد نہ وارت، ہنچوش نہ انت۔ ہنچوش نہ انت۔ گل کہ و ای پل کہ باز برادار است، ما شما گندن، رنگ جوانین داریت و برادار انت و بوئے کہ جوانین داریت، جکی ہم داریت۔ گلا و پلا کہ شہ ریشگ و شہ شاخان جتا کنن، الم و حتماً کہ جکی داریت دستا مئے شمئے ہون کن۔ ولی ما شما آئی جوانی واسطہ وتا گون آئی نزدیک کرتن کہ آ جوان اتی۔ گڑان انچوشیں مردم کہ سنگت است و سنگت نیاما لہتیں وقت وہدا ہبرے بیت، یک ردی بیت، گڑا نتوانن کہ گون ہما آئی ہما یک ردی ء آرا کلم مشما توانن گوشن کہ دگہ ای جوانین مردمی نہ انت۔ مشما مرگانا چارن، برادار ہستن، پر و بالش باز براد انت، جوانین رنگ دارنت، ولی پادانش اگہ چارن، ہچ دلا وش نہ ونت۔ سیاہیں پادگ دارنت، کچٹ انت، پادگش ہچ اصلاً دلا وش و پسند نہ بیت، ولی رنگش، توارش برادار انت۔ گڑا سنگت ء ہم ما شما ہنچوش چارن کہ سنگت ء پہ سنگتداری، پہ ایمانداری، پہ انسانیت، پہ دلاوری و بہادری ء را چارن۔ سنگت ء پہ زر و مال و نام و توار ء مہ چارن۔ و علم دوستیں سنگتاں پہ درچین کنن کہ مدام آوانی کار و گلائش گوں علم و وانگ ء انت، گوں جوانیں کاران انت، گوں جوانیں مردمانا نند و نیاد کننت۔ ای رفیق و ای سنگت باز جوان انت۔ و پہ سنگتی و رفیقی واسطہ نیکراہی مردم ہم جوان گوشتن و مئے و شمئے درین واجہ ہم سوگہ کرتگی کہ پہ وت جوانیں سنگت درچین کنیت و جوانیں رفیق داشتگ بیت۔ رفیق و سنگتی کہ مارا چہ ایدگہ مردمانی نیاما پہ جوانی و پہ سنگتی پہ وت داشتگ بیت و مئے و آوانی نیاما ہنچوش بیت کہ ہچ کہ فرقے مزن شہ جوانی واسطہ، شہ خوبی و نام و توار واسطہ۔ عزیزین گلین چاروکان، درین براس و گواران، جہد کنن کہ گون جوانیں مردمانا نند و نیاد کنن و جوان تپاک داشتگ بین، تانکہ ما ہم وتی زندگی تا جوان بین و مردم مارا جوان چارن۔ گلین چاروکان، ایش ات مئے و شمئے مروچی بلوچی پریام کہ شہ اوگانستان ملین گوشگندا پہ شما شنگ و تالان بوت و باز منتواروں شہ وتی ہمراہ کن۔ وقت وعدہ مئے شمئے بہ گڈ سرا رستگی، مدام واہگ و لوٹگ ہمیش انت کہ واہندا یات کنیت و وتی دوستی و سنگتی و مہروانیانا گیش کنیت۔ ہمیدا دیوان ہلت و ہلاس بیت۔ تا دگہ پریام و تا دگہ دیوانے کہ بہ شمئے گرمیں لوگ میتا کئین، ہزم لوٹین ہما دریں ذات شمئے ساتوک۔